بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، باعث الأنبياء والمرسلين، ثم الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، خاتم النبيين وآله الطاهرين، ولعنة الله على أعدائهم أجمعين. الحمدللہ، تا دِرِنگ ماہ مبارک رمضانی ردُون لہ شروع سونگ صحیح سلامت نہ ڈیسے خدایا باقی لُوسپی ایام کُن ینگ نُوکسنگ ن٘تانگ صحیح سلامت نہ ڈیسے دی ماہ مبارکی فیض کُنی شی تیانگ نُوک نہ، دی ماہ مبارکی عبادت کُنی شی تیانگ نُوک نہ ن٘تانگ استفادہ با یودپی خداس توفیق شزدے بوک۔ چھانہ دِرِنگ ردُون ریسی ماہ رمضانی مختصر دعا پو جق زیری دعا۔ دی دعا پو ینگ نُو ن٘تیس خدائے ذات پیکھہ نہ ژلید اولی کا چیز نِ٘یس۔ دو چین اللہم سکھن الشفاء اعنینی، یلس ن٘ا رخص بوس، فیہ علی صیامہ و قیامہ۔ خدایا یلس ن٘ا رخص بوس دی مبارک لزینگ نُوک، دی شہر اللہ پینگ نُوک، دی شہر اللہ یے جقمہ 30 دی روزہ دیو دُوکپا یودپی یلے ن٘ا توفیق شزدے بوس۔ خدایا دیانگ نُو رکاوٹ چِک مہ چھا چُکپا، مانع چی بر ینگ مہ یونگما سلامت نہ ڈیسے دی ماہ صیامی دی عبادت پو ن٘ا لقتو یونگ چُک زیربو خدائے کھہ نہ ژلید۔ و قیامہ، دونا دی خداس واجب بسے یودپی فیاق پو قیام با یودپی۔ خدائے سہمہ ذات پی واجبات ن٘تی کم منہ منگمو۔ دونی شی تیانگ نُوک نہ ماہ رمضانی دی روزاو لوکھور ینگ نُوک نہ ن٘تی کا لزا چِک واجب۔ دی لزا چِک پو ن٘تیس انشاءاللہ صحیح سلامت ن٘تانگ دیو صحت نہ ڈیسے مل لہ کھیونگ مہ ینگ نہ، ہلتوخ نہ سنگ، سکونس نہ سنگ، دیونی کا برداشت بسے، دی ماہ مبارک پینگ نُوک دی روزہ دُوکپا یودپی ن٘تیس کوشش نہ فرالوکس بسے دیو انشاءاللہ اختتام ہلیب چُکپی ن٘تانگ نصیب چھوک۔ نِ٘یس ریسی و قیامہ، قیام با یودپو فیاق پو اِن۔ نِ٘یس ریسی خدائے واجباتو نِشی تیانگ نہ ن٘تانگ دی فیاق پو۔ چانہ ماہ رمضانی روزاو نام سا انسان لا ہرنوچا شِک چھوک، انسان مریض چھوک، یا انسان لا مثلاً سفر چِک نہ کھتُوک چھوک، چھنہ خداس انسانی کنا دو دی لزینگ نُوک لینید باقی ایام کُن ینگ نُوک ن٘تانگ تا آخر ینگ رمضان یونگ من نہ دے لُوسکھن بقایاو مل لہ کھیونگ مہ رگوشہ۔ چانہ دی ماہ رمضان روزہ اگر انسان چِک مریض سونگسے من دُوکپا مہ ینگ نہ، یعنی کھو ایلو کھور دیلو کھور مریضی کا لُوس ایلو نہ دیلو، ایلو نہ دیلو تھوتین چھنہ رِک نہ، خدائے ذات پوس ن٘تی کنا دے قضان سنگ لینما مید، بلکہ دے جغونی مُت پو انسان لہ چربا رگوشہ۔ ماہ رمضان ینگ نُوک دیوژِک مثلاً سہولیت ن٘تانگ جقسے دُوک۔ خدائے سہمہ ذات پوس قرآن ینگ سہ موس، یرید اللہ بکم الیسر، خداس کھین تنگ آسان چھا یودپو ژلید۔ خداس کھین تنگ نرپا نرینگ فنگما یودپی مقصد مین۔ کھین تنگ آسانی کا دیون، کھین تنگ لدن چُکپا یودپی توفیق چھا یودپی خدائے مقصد اِن۔ و ن٘ی سیرے سی ن٘اتے خدائے کنا دی لزینگ نُو فیاق پو قیام با یودپی، فیاق پو برپا یودپو خدائے کنا ژلید۔ دی فیاق پو ماہ رمضان لوکھور ینگ نُوک نہ لزا 12 پی انگ نُو نہ لزا چِک، باقی لزا نہ ینگ نُو انسان کھہ دی روزہ خداس مہ جقس۔ لیکن فیاق پو انسانی کی عمود الدین زیرے تعبیر بسید۔ روایات ینگ نُوک یعنی اسلامی چھوسی کاؤ فیاق پو اِن۔ دی فیاق پو انسان بالغ سونگ مے کنا تا شیہ تھونے من پو انسان کنا چین زیرس نارک نہ بُوچس مین۔ باقی واجباتون نہ ژوخس مین۔ خب دی فیاق پو خدائے کنا ن٘اتس دی دعا پینو ژلید، خدایا دیو قائم با یودپی، دیو برپا با یودپی ن٘ا چا توفیق تونگ۔ خدایا ن٘ا چا دی فیاقونی گا وقت وقتونی وخ زگو ن٘ا چا تھوبا یودپی نصیب چھا چُک۔ چونکہ فیاق وخ زگوے کھہ با یودپو رضوان اللہ، خدائے چین زیرس نارک نہ رضایت پو یود دونی یمبو۔ تو وخ زگوے کھہ انسان لا بچہ مہ سونگ، وخ جُو گا بنہ سنگ انسان کنا تکلیف پو بُوچا اِن قضا مہ تنگما وخ سی اندر مل لہ کھیونگما رگوشہ، لیکن دینگ نُوک رضوان پو مید، مغفرت پو یود۔ آخر وقت لا خدائے مغفرت چھچا انسان لا بنہ سنگ۔ اما دی فیاق پو انسان کنا بُوچس منع مین۔ دیو مراتب چی جقس انسان لا۔ اگر انسان چِک صحیح سالم یود، لنگسے با ینچہ یود، وضو غسل با کھوانگ ینچہ یود، یود نہ دیون گنگمہ مل لہ یونگ چُکسے، انسانس لنگسے دُوکپی ملژھانگ کھہ لنگسے، سے کھہ دُوکپی ملژھانگ کھہ سا دُوکسے دیو ادا با رگوشہ۔ تا انسان چِک مثلاً مریض سونگ، مریض سونگسے کھوا لنگس پا مہ ین، قیام ینگ دُوکپا مہ ین نہ فیاق پو بُوچا مین انسان کنا۔ کھو سے کھہ دُوکسے مثلاً با رگوشہ۔ سے کھہ دُوکسے سجدہ رکوع مثلاً مل لہ کھیونگ چا۔ تا خدائے نخواستہ دی کسانگ تھلے انسان لا دی فیاق پو سے کھہ دُوکسے چونگ چونگ با مہ ین نہ نوبت چی لہب چا اِن انسان لا نیلے با یودپی۔ ٹانگ کھہ نیل چا، یون کھہ نیل چا، یا گنگ ہرکیل لہ نیلے بچا، کھزبو نیلے بچا، دیون کھونگ مراتب چِک فیاقی چی شوقبُو نہ ینگ نُو ن٘تانگ ترتیب تنگسے یود، دی حساب پہ کسانگ با ینچا۔ من آخر پہ کھہ انسان لا دی فیاق پو بُوچا مین، سنِنگ ینگ نُوک سکور بسنگ رگوشہ۔ سجدہ رکوع سے کھہ دُوکسے با مہ ین، گوے کھہ دو اشارہ با مہ ین نہ مِک فیانہ ژُومبو یودپو سنگ آخری مرتبے کھہ ن٘تانگ دے نوبتونی کھہ لہب چا اِن کہ فیاق پو انسان کنا بُوچس مین۔ دی فیاق پو انسانی خدا نہ ڈیسے رابطے گِن کہ وخ زغے کھہ ن٘تس خدا نہ ڈیسے دی رابطہ چھچا اِن۔ خدا نہ ڈیسے ن٘تس بس اسپیرہ تنگ چا اِن۔ دی فیاق پو ینگ نُوک صرف چین زیرس نہ انسانس دیا رگو زگو چس لنگ چس پو ژا مین، دی ینگ نُوک انسانس سنِنگ پو سہ حقیقتی فیاق سنِنگ پو سہ حاضر دُوکپا رگوشہ۔ سنِنگ پو فیاقے کھہ لُوسپا رگوشہ۔ سنِنگ پو پراکندا تنگسے انسانی صرف زگو لنگس بنہ رگنا دیوا انسان لہ منگمیک درجیک مید۔ چانہ انسان لہ فیاق ینگ نُوک نیت پو خدا تھدپی مِنگ نہ ینگ گا چی شِک مقصد ینگ نیت تیانگ می کھیونگ چا۔ خدا تھدپو فیرس حضور قلب کھہ چین زیرس نہ بچا نی دی فیاق پو انسان لہ دو ژوخس خدائے ہرژانگ مہ زاد پی انسان نجات چھاد پی وسیلے گِن ژوک۔ مثلیں کہ گا انسان چِگی ننگ ینگ نُوک ہرکونگ چی یود، یُوربے یود، دے انسان پوس دے ہرکونگ پینگ نُو نیما فیرا غا اگر ہرکیل نہ ریک نہ دے انسان پی رگوے کھہ گندگی، ٹیمے، کثافت چِک لُوسے تا لُو شیس مین۔ دیونا ژوخس پو انسانی دی فیاق پو خلوص نہ ڈیسے خدا تھدپی مِنگ نہ دیو انسانی کنا ادا چھنہ ریک، دی فیاق پی شرائطُن مل لہ یونگ چُکسے دیو ادا چھنہ ریک۔ دے ہرکونگ پو چنانچہ انسانی رگوے کنا دے کثافتُون پاک با نہ ژوخسپو دی فیاق پو گناہ کُن پاک با چا اِن۔ انسانو گناہ کُن چی اِن زیرس نہ مغفرت چھا چا اِن، انسانو گناہ کُن دق چُک چس اِن۔ دی فیاق پو دو ژوخ رابطہ گِن خدای ہرژَخمہ ذات پو نہ بندی بریانگنُوک۔ اگر دی رابطہ کتو ملوس نہ رِک نہ، نعوذ باللہ، خدا نہ ریسی دی رابطہ انسان کتو چد نہ رِک نہ، دو انسان آخری چی اِن زیرس نہ رِک نہ بدبختی اِن۔ چھانہ خداس ن٘تنگ گنگمہ، خدایا دی فریضہ، دی فیاغُن، دی روزان، خدایا کھوری دے مقررہ ٹیم کُنی کھہ چا توفیق شزدے بسے بار الہا ن٘ا چی کنا دیون ادا چھا یودپی توفیق شزدے بسے یری درگاہ لا قبول چھا چُک بار الہا۔ سُومے ریسی جملہ انُوک، نیسے ریسی جملہ انُوک مولد، وجنبنی فیہ من ہفواتہ و آثامہ۔ خدایا بار الہا، سکھن اشی پہ یریس ن٘چا دی ہرژَخمہ لزینگ نُوک، ماہ مبارک ینگ نُوک، باقی ن٘چی لُوسپی زندگی ینگ نُوک۔ ن٘چا یریس سترونگسے جوق، تھقرِنگس جوق، من ہفواتہ، ن٘چی لغزات، خطایات، ن٘چا افراط تفریط تیانگ نُو چھا یودپی شی تیانگ نُوک نہ، ن٘چی کہ خطا لدن مہ یودپی شی تیانگ نُوک نہ، ن٘چا لغزش چھا یودپی شی تیانگ نُوک نہ، بار الہا یری رخص نہ مدد کھہ ن٘چا چی اِن زیرس نہ سترونگسے جوق، و آثامہ، دو نہ چی اِن زیرس نہ رِک نہ، دی لزینگ با یودپی گناہ کُنی شی تیانگ نُوک نہ۔ نعوذ باللہ۔ دے چی انسان اعمال لا، انسان با یودپی دے لسُن لا دی لزینگ نُوک ژام ژِک اجر و ثواب دوک۔ قرآن آیہ چِک زیر نہ رِک نہ انسان لا خداس دے حساب پو کرامت چِک دی لزینگ نُو جقس یود کہ ختم قرآن بسفہ یودپی اجر پو خداس مثلاً انسان لا شزدے بید۔ دی لزینگ تنگمہ یودپی خیراتُن، دی لزینگ نُو اگر انسانس فقراء کُن لا، مساکینُن لا گا خیرات چی تنگید نہ، افطار تنگید نہ، رِک نہ دیون لا ژام ژِک اجر و مثلاً ثواب دوک خدا ہرژَخمہ ذات پوس۔ و دیانگ نہ ژوخس پو نعوذ باللہ انسانس دی لزا کتو ینگ نُوک، دی لزا انسان لا معرفت مہ چھا، دی لزینگ نُو گناہ بس نہ رِک نہ، دے گناہ پو سہ ن٘یس لوق چھا چا اِن۔ انسان چی اِن زیرس نہ رِک نہ گناہ لزے حسابی کھہ، جغ حسابی کھہ گناہ کُن سنگین ننگ چھا چا اِن۔ دی مبارک لزا مبارک اِن، عبادت با یودپی لزا اِن، دے بجا انسانس دی لزینگ نُوک غیبت با نہ رِک انسان لا، تہمت تنگ نہ رِک انسان لا، ینگ سُو سُو انسانس بُوک نہ رِک۔ خو صرف کھستونگ چی سونگسے اِنسُوک، ولیکن دی ماہ مبارک فائدے شی تیانگ نُوک نہ کھو محروم رُوشا اِنسُوک۔ گرچہ چی اِن زیرس نہ رِک نہ کھو تکلیف پو ادا چھا چا اِن، ولیکن شس نہ شلو دی لزینگ نُو خداس حرام بسفہ یودپی شی تیانگ نُوک نہ محفوظ مہ لُوس نہ، نفس امارہ کھہ انسان مہ رگیل با، خواہشات نفسی لزا چھا نہ رِک، نی دے انسان پو صرف کھستونگ دوک چشے میدپا، ینگ کھو دی شی تیانگ نُوک نہ فائدے طوب چس مینسُوک۔ وارزقنی فیہ ذکرک بدوامہ۔ خدایا بار الہا، سُومے ریسی جملہ ینگ نُوک مولد، وارزقنی، خدایا یریس ن٘ا رزق شزدے بوس، فیہ دی لزینگ نُوک توفیق چھا چُک، ذکرک یری ذکر یری ایتُوک بچس پو۔ یعنی خدایا ن٘ا یری یرانگ مہ رجید چُک زیرے دعا بید کہ بدوامہ ہمیشہ، ہمیشہ خدایا یری ذکر شی تیانگ نُوک نہ ن٘ا غافل مہ چھا چُک۔ بتوفیقک یا ہادی المضلین، یری توفیق کھہ، یری لطف و کرم کھہ، یری رخص نہ مدد کھہ، یا ہادی المضلین لے دوسی چُکپو یرانگ کہ ضلالت ینگ نُو فوقسے یود کھن کُن لہ ہدایت بسے، ہدایت لم ینگ نُو کھیونگسے کھونگ اصلاح بہ کھن پو یرانگ اِن۔ بار الہا، یری لطف و کرم کھہ ن٘چا سہ توفیق بسے، ن٘چا سہ گا خطا چی ینگ نُو فوقسے یود نہ دونی شی تیانگ نُوک نہ ن٘چا تنبیہ چھا چُکسے، ن٘چا دونی شی تیانگ نُو ہدایت بسے، ضلالتی لم ینگنُوک نہ ہدایتی لم پینگنُوک صراط المستقیم ینگنُوک ن٘ا چا ہلیب چُوک بارے لا۔ چھانہ ذکر دیانگنُو گنتیس خدای کنا دی دعا پینگنُو چِک چی دوستا ذکرک بدوامہ۔ خدایا ہمیشہ دی لزینگنُوک، باقی ن٘ا چی زندگی ینگنُوک ن٘ا چا یری ذکر پو، یری ایتو ن٘ا چا ہمیشہ لوچُوک، یری شیطان ن٘ا چا غافل مہ چھا چُوک۔ ذکر لا ن٘تانگ قسم نیس یود، ذکر چِک چِک انسانی ہلچے کا زیربید پی ذکر۔ مثلاً سبحان اللہ زیرید، استغفر اللہ زیرید، یا باقی اذکار لا حول ولا قوۃ، سبحان اللہ، باقی اذکار کُن دیون ذکر لسانی، ذکر لفظی زیر چین، دیون سنگ ذکر اِن۔ لیکن حقیقت ذکر پو دو اِن کہ خدای ایتو بچس پو۔ انسان گہ حالت چنگ یود نہ خدا مرجد پہ دوک چا۔ چاہے انسان لا راحت سونگ، نعمت سونگ، طغیان می چھا چا۔ خدایا ن٘رانگ ابتدائی کا گژوک چی یود پن درے گل ہلیب۔ یا انسان مثلاً بلا نہ گرفتاری چینو فوق نہ ریک، مصیبت چینو فوق نہ ریک، امتحان چینو فوق نہ ریک، دون ینگنُوک انسان حیص و بیس ینگنُو فوق چا، وحشت می چھا چا، پریشانی می چھا چا، استقامت کا، سکون کا دوک چا، دے امتحان کُن ینگنُو کامیاب چھا چُک پید پی کوشش بچا انسانس۔ چھانہ گا انسان چِگا خدا ایتوک یود نہ ریک، خدا مرجد پہ یود نہ ریک، دے انسان پا گناہ با ینچا مین۔ انسانی شس نہ شلوس گناہ کا اقدام بچا مین۔ جب غافل سونگ انسان خدا انسانی شیتیان، انسان غافل سونگ خدا شیتیان نُوک نہ، خدا رجد نہ، نی انسانی شس نہ شلوی کہ ہر گناہ با انسان لا گرین چِک چھا چمین، گناہ گنگمہ انسان لا ردن چن، چونکہ کھو خدا مہ تھونگما اِن۔ خدا کھو حاضر و ناظر مہ شیس پہ اِن۔ چنانچہ نقل با چھین دوک کہ اگر خدا یود پی دے انسان کُن لا گناہ با یود پی ملسہ منو تھوب چا مین۔ گناہ بے شس نہ شلوہ جرأت یونگ چا مین۔ عالم چِگا شاگرد چِک منگموئی گیود ژوک، دے عالم پوس شاگرد ینگنُوک مثلاً مختلف یونگ چا اِن، سو ذہین چی یونگ چا اِن، سو تقواگار پرہیزگار چی یونگ چا اِن، سو خدای معرفت یود کھن چی خدا شناس یونگ چا اِن۔ خوب کھچِک چین زیرس نہ ریک نہ مثلاً دی لوقپار پکا کہ غفلت چن چِک، یا خدای مثلاً خوف مید کھن چِک، یا ذہن مید کھن چِک، اقسام حالات ینگنُوک انسان مبتلا یونگ چا اِن۔ یونگ منہ دے عالم پی شاگرد چِک چِک لے ینگنُوک نہ ذہین و ہم تقوا نہ پرہیزگاری ینگنُوک، ہم خدای عبادت ینگنُوک، معرفت ینگنُوک، خدا شناسی ینگنُوک، کھو لے ینگنُوک نہ ممتاز شاگرد چی یود ژوک، یود پنہ قدرتی انسانی، دی فطری اِن ہر انسان ینگنُوک۔ گا انسان چِک مثلاً اولاد چِک اِن نہ، اولاد چِک چِک منہ لیخموئیک، ژھرمہ ژھونژے احترام بکھن، اتا نامی کا رحم بکھن، اتا نامی کا شفقت بکھن، ہر انسان نہ ریسے نیک سلوکی کا، لیخموئی کا، اخلاقی کا زندگی با یود پی اولاد چی یونگ چین، کھچِک دے لوقپار پکا، ہر انسان نہ میزم کھن چِک، بدخلق چِک، نہ اتامی معرفت مید کھن چِک، چانہ دے اتا امون لا قدرتی و قہراً دے لیخمو اولاد پکا محبت چی کھورانگ چھچا اِن دو۔ دے محبت پو چھانہ دیا ژوخس پو مثلاً شاگرد کُن ینگ نہ شاگرد چِک لیخموئیک، معرفت چن چِک، ذہین چِک، خوف خدا یود کھن چِک، خدای بندگی بکھن چِک، ہر حالات ینگنُوک خدای ایتوک بکھن چی یود نہ ریک، دے استاد پا دے کا محبت چھچا اِن۔ کھوا نہ ریسے کھوے خاص سلوک چِک امتیاز چِک چھچا اِن۔ چھانہ انسانی فطرت اِن کہ دے شاگرد کُن ینگ نہ چِک چِک استاد پوس عین کا فیس احترام چِک مزید کھوے فیرے چین زیرس نہ اعزاز چِک جق پنہ کھونگ حسد چھچا اِن۔ دیا ژوخس پو اولاد ینگنُو سہ اِن۔ اولاد چِک چِک مثلاً دے لیخمو اولاد پا، معرفت یود پی اولاد پا، خدای خوف یود پی اولاد پا، دے اتا نامی محبت چھا تھونگ منہ اولاد کُن لا حسد چھچا اِن۔ کھونگ دو برداشت چھچا مین۔ لیکن دیو کھونگ جہالت اِن، چونکہ کھونگ نہ کھو ژوخس مِندوک دے۔ کھوے رفتار ینگنُوک، کھوے چنزے اخلاق ینگنُوک، کھوے عبادت ینگنُوک، خوف خدا ینگنُوک، معرفت ینگنُوک۔ چھانو کھونگ حسد چھد، مثل دے شاگرد پو۔ استاد پو سی کھوا زیادہ احترام چِک، کھوے فیس مزید اعزاز چِک با تھونگما نہ اِن لہ حسد سونگ۔ کھونگ سی کھونتی ملسی قسم دی استاد پو ہلتوس ن٘تنگ گنگمہ کھوے شاگرد، ن٘تنگ گنگمہ کھوے شیدیا سبق زیر کھن۔ با اِنکی دو دُوکسے ن٘تنگ اعتنا چی مید، ن٘تنگ کھوے شیدیا نہ چنگ مثلاً اعزاز چی مید، لیکن کھوا ژمژے اعزاز، ژمژے کھوا احترام بین دوک، ژمژے کھوے شفقت دوک، کھوے نظر دوک، زیربی کھوانگ دی حسد پو چھا تھونگما نہ دے عالم استاد پو ہرتخسپا سونگ دیون غلط فہمی چِک ینگنو فو کہ کھونتنگ گنگمہ ژوخ شیسے کھوا اِن نہ ژوخس ن٘تنگ نہ کھو ژوخس مہ بس زیربی کھونگ دے غلط فہمی ینگنو سونگ۔ ولیکن کھوے حقیقت کا کھوے ینگنو چی یود زیربو کھونگ پتہ مید دے۔ لہذا کھونگ عملی طور شیشوک پہ یودپی مِنگ نہ امتحان چی بس دے عالم استاد پوس۔ دے امتحان پو چی بس؟ بیا بیورے کھیونگس کھونگ گنگمی لقپہ ینگ نُو بیا بیورے بیا پھورکھن یعنی مثلاً بیا زیر یا ینگ بیا پھور بی چی شِک کھیونگسے تنگ نو دیو کھین تنگ گنگمس کھیر کھیرے سوا می تھونگمی جگہ چنگ کھیرے دیو ذبح بسے کھیونگ۔ دیو ن٘ا کھین تنگ گنگمی کسکل اِن۔ چھانہ گار ریس کھورے کھیس۔ کھورے کھیس سُوس دانگرا چنگ کھیس دیانگ نو سوا تھون٘ید دیانگ ذبح بسے کھیونگس۔ سُوس ینگ مثلاً بہو چنگ نو کھیس دیانگ نو سوا تھون٘ید ذبح بسے کھیونگس۔ سُوس مثلاً فونگ شی فق چا سونگسے ذبح بسے کھیونگس۔ گار ری جا ژوخ لا فقریک ژلین چِک کھیرے ذبح بسے کھورے ہلیب۔ حاضر بس، استاد امر پو کھونگ تعمیل بس۔ ولیکن دے استاد شیتیا اعزاز یودپی، رنچن یودپی، مزید کھوے کچین زیرس نہ ریک نہ لطف و کرم یودپی دے شاگرد پو مہ ہلیب۔ دے شاگرد پو مہ ہلیب، عجب چِک ژا کھوس دے بیا بیو پرنداؤ ذبح مہ با زندہ سونتے کھورے ہلیب۔ استاد پو سی کھوال تسے زیرس آیا، دی شاگرون گنگمس ن٘ی حکم پو تعمیل بسے، عمل بسے، کھونگ ن٘ا سکس کھن پو مل لہ کھیونگسے، کھیونگس کھیرے چین زیرس نہ ریک نہ دی زندہ لزوقسے چیا کھیونگس؟ چی سونگ کھیرانگ، کھیرے چا ن٘ی حکم پیکہ عمل مہ بس؟ زیربا نہ دے شاگرد پو سی جواب تنگ استاد لہ، استاد محترم، یری حکم پو ذبح بچس پو نہ ہلژمو، کھو نہ سوا ن٘ین۔ ولیکن یریس دیو شرط ایک جقس کہ دیو کھین تا ذبح بسے کھیونگس، کھیونگ سوا می تھونگمی ملژھا چیا کھیرے۔ استاد محترم، ن٘ا ژس ن٘ا جگیک سوا می تھونگمی جگیک من ن٘ا تھوب مہ تھوب۔ و چیا دیون ساغا تھوبسے کھیونگس، کھوانگ سوا می تھوبی جگہ پیدا سونگ کھیانگ می تھوب چس پو۔ استاد محترم، ن٘اس گا جگہ چیا چھنر خدا حاضر و ناظر تھونگ۔ ینگ سو مہ تھونگ نہ خدا لہ چین زیرس نہ تھون٘ید چُک۔ خدا حاضر و ناظر یود۔ و دیکھہ علاوہ خداس ن٘ی نورو نہ غونی حساب با فرشتہ ن٘یس چُک پو ن٘ی ٹنگ کا چُک پو یونے کا جقس یود، دیون لہ چین زیرس نہ تھون٘ید۔ و علاوہ دی ذبح فس پی ساوا تھون٘ید۔ دی ہرنم پو تھون٘ید، دیونس قیامت لہ گواہی تنگ چا اِن، ن٘ا چا تھونگ مِن زیرے۔ اِنا استاد گارے ن٘ا چِنگ گر کھیرے سید، گی خدا می تھونگمی ملژھے ن٘ا گر ژلُوک۔ یا مثلاً دے ملکین لہ می تھونگمو کھونگ 24 گھنٹہ چین زیرس نہ حاضر یود، ن٘ا کھونگ می تھونگمی ملژھے ن٘ا گر ژل۔ استاد پو کھوے دے معرفت پیکا، خدا گژوک حاضر ناظر دو کھوے شیتیا، ژم ژِک چین زیرس نہ ریک نہ ذکر خدا، خدا کھو ژم ژی ایتو بین دوک۔ ہرتخسپا سونگ چھانہ این لہ مثلاً دانگ را چیانگ ہلیبا نہ، خدا مہ تھونگ، خدا کھونگ ستورے اِنسُک۔ لہذا انسانس می جِکسے گناہ چی بنا فقریک ژلے شید دے، لیکن خدا رجید پنا کھوانگ دو سمبا مید کہ خدا نہ تھونگ دیو زیربو۔ یا خدا دی ن٘ری کا موکل یود تو فرشتون لہ تھون٘ید، قیامت لا دی ساز ن٘رانگ گواہ تنگ چین زیربو دو، کھونگ دون گنگمہ کھونگ ذہن ینگ نو بین۔ چے کھونگ خدای شیتی ینگ نو کھونگ غافل سونگسے یود دے۔ خدا کھونگ ارجتے یود، یود پہ نہ کھونگ معمولی فقدے چا نہ دانی ینگ لیبہ نہ خدا مہ تھونگ، بہوش ینگ لیبہ نہ خدا مہ تھونگ، ردفق چی لیبہ نہ خدا مہ تھونگ، خدا دونیا مید پہ اِن ژے دے کھونگ۔ چانہ انسانی معرفت یود کھن نہ مید کھنی فرق پو دو اِن کہ خدا حاضر و ناظر یود پی دے انسان پو گا جگہ تھوب چمین کہ کھو گناہ با یود پی خدا ذات پو حاضر و ناظر یود۔ لہذا انسان چین زیرس نہ شلوا جرأت یونگ چس مین کہ خدا انسان از مثلاً انسان چِگا جِکسے تھونگا تا سمسے فقرہ ژلید۔ لیکن انسان خوف خدا یود پہ نہ دے انسان لا جگہ من تھوب چا مین چے خدا حاضر و ناظر دود، خدا لا تھونگید۔ انسان گناہ بن انسان چا تھونگ چُکپا مید دے، انسان چا جِکسید انسان، لیکن خدای شیتیانہ غافل یود پی دے انسان۔ خدای شیت، خدا مثلاً حاضر ناظر مید پی دے انسان دون لا گا جگہ چِکا کھونگ جگہ تھوبید، کھونگ چین زیرس نہ دے ملسین لیبہ نہ خدا کأنہ مید کھن نہ ژوخ چھید۔ چانہ ہر قسم گناہ ینگ نو انسان مبتلا چھید۔ لہذا دی دعا پینگ نُوک، سُومے ریسی دعا پینگ نُوک کسل بیونگ، وارزقنی، باری الہا یریس ن٘ا رزق شزدے بوس، ذکرک، یری ذکر پو یرانگ مرجد چُک۔ ہمیشہ گا حالت ینگ نُوک، چاہے عبادت وقت ینگ نُوک، چاہے چین زیرس نہ مثلاً معصیت وقت ینگ نُوک، چاہے نعمت ینگ نُوک، راحت ینگ نُوک، یا فقر و پریشانی حالت ینگ نُوک، خدایا یری ذات پو ن٘ا مرجد چُک، ن٘ا ہمیشہ یرانگ حاضر و ناظر تھونگ چُک۔ بدوامہ، دی ذکر پو ن٘ی ہمیشہ دی ژنگمہ لزینگ نُوک و باقی ن٘ی زندگی ینگ نُوک خدایا یری دی ذکر پو ہمیشہ ن٘ا توفیق شزدے بوس یا ہادی المضلین۔ جب تک کہ خدا ہرژَخمہ ذات پو حاضر و ناظر دُوکسے خدا مرجد پہ خدای ذکر پو انسان نہ ن٘یمبو یود نہ دے انسانی سنِنگ پو سکون تھوب چا اِن۔ دے انسانی سنِنگ پو چین زیرس نہ اطمینان تھوب چا اِن۔ انسان لا سکون قلب، انسانی سنِنگ اطمینان نہ سکون پو گر نہ تھوب چا اِن زیربا یود پو دی انسان لا ملژھا نور یود۔ ن٘تیس سمے دنیا مال و دولت چی چھنا ن٘ا سکون چھا چا دُوکپا۔ لیکن ژام پو مال و دولت چھد، جق بجق دولت مال چھ حساب پو پریشانی چھد، درد سر چھد۔ یا انسان چِگی سمید ن٘رانگ مثلاً نوکری تھوب نہ، منصب چِگی ن٘رانگ ہلیب نہ سکون تھوب چا دُوکپا۔ لیکن گسُک منصب چِگی ہلیب نہ جق پشق پریشانی کھوا تھل چیک مینے، ینگ کھوا سکون تھوبی چین زیرس نہ رگنس پہ رنگ مید۔ یا انسان از ن٘رانگ قوم و قبیلے چھنا رگنہ ن٘رانگ سکون تھوب چا دُوک۔ قوم و قبیلہ چھد انسان لا سکون تھوب پہ مید۔ اطمینان قلب تھوبا مید، چیا کھوانگ دے جگہ نورسید۔ خداس کسل بیونگید، الا بذکر اللہ تطمئن القلوب۔ کھینتے سنِنگ سکون تھوب تُوک سم نہ ریک، کھینتانگ سکون رگوس نہ ریک، خدای ذکر پی شیتیانگ نُوک نہ، خدا مرجد پہ، خدا شیتیانگ غفلت مہ چھا یود نہ کھینتی سنِنگ سکون تھوب چا اِن، دو مید نہ کھینتانگ گار نہ سکون تھوب چس مین۔ خدایا باری الہا، پروردگارا، یری ذکر پو ہمیشہ ن٘ا چن ن٘یمبو۔ خدایا چاہے راحت حالت ینگ نُو اِن، چاہے چین زیرس نہ ریک نہ مصیبت ینگ اِن، چاہے انسان چین زیرس نہ ریک نہ گا حالت چِگی عبادت ینگ معصیت ینگ نُوک، خدایا یری ذات پو ن٘ا چا مرجد چُک، ہمیشہ یری ذات پو ن٘ا چا ایتُوک لُوشُک باری الہا۔ وصلى الله على محمد وآله الطيبين الطاهرين برحمتك يا أرحم الراحمين۔ دعا کُن، عبادت کُن، خدایا احسن نرسے ن٘ا چا لنقتو یونگ مید پی توفیق شزدے بوس۔ خدایا دی ہرژَخمہ لزینگ نُوک ن٘ا چی سیز نہ شلون، یری ذات پو میرن مہ یود پی دے لسیر خطا نہ لغزات نہ گناہ کُنی شیتیانگ نُوک نہ خدایا یری لطف و کرم کھوانگ چا سترونگسے جوق۔ خدایا بار الہا، گا مؤمن مؤمنہ دنیای پریشانی گرفتاری ینگ نہ شوخمے کا دنیا نہ رہا چھا چُک۔ خدایا گا مؤمن مؤمنہ مریض یود نہ چاہے ننگ یود، اسپتال ینگ سفر یود۔ خدایا مرضا کُن لا شفا شزدے بوس۔ خدایا گا مؤمن مؤمنہ دنیای پریشانی نہ فقر و غربت ینگ یود نہ یعنی رزق حلال کا کھونگ بے نیاز بسے لئیم انسان کُنی زگوے کمہ لہب چُک۔ خدایا خصوصاً دی ایام کُن ینگنُک تمام دنیا پریشانی ینگ نُو یود۔ وبا چِک دی چین زیرس نہ وبا پو حقیقت کا دیون چین ژوک انسان دی حساب پو دی افواہ کُن کہ پریشانی چھچس پو انسان لہ خوف خدا نہ انسان تھقرینگ سونگسے اِنسُک۔ خدا انسان رجت پہ نہ انسان سنگی ینگ ہر وہم چین زیرس نہ رگنہ حملہ بچا اِن۔ گا انسان چی سنگی ینگ خوف خدا یود نہ رگنہ تمام گنگمہ کھوے شیطان جِکش اِن یا کھو ینگ چی شیا جِکس پی اصلاً چین زیرس نہ رگنہ سپیرا مید۔ خدایا بار الہا دی وبا پی شیطان انسان وحشت نہ پریشانی ینگ فوقسے انسان چین حیث بیس ینگ فوقسے یود۔ دیو ن٘ا چی اسباب گناہ سبب کا دیو سو حالات چی ن٘ا چی کا لیب۔ خدایا ن٘ا چا گناہگارو نہ ڈا مہ با، دی چین زیرس نہ رگنہ اسباب گناہ کُن، خدایا دی وبا کُن، دی وحشتُن، ن٘ا چی شیطانُک نہ لینے، خدایا شخص کا دنیا نہ آزاد چھچُک۔ و مخصوصاً زوار زائرین حسین ململ لا پریشانی ینگ ململ لا چین زیرس محبوس جقسے یود۔ خدایا دیون شخص کا امن و سلامت کا کُنتی ننگ کامیاب لہب چُک۔ وصلی اللہ علی محمد وآلہ الطیبین الطاہرین برحمتک یا ارحم الراحمین۔